بيوقوف 10 تپيدار منهنجي هيٺ هئڻ، منهنجو عهدو تپيدار جي عهدي کان مٿي آ، مان مختيارڪار هان. هوء تپيدار جي زال، بيوقوف مختيارڪار جي زال. ظاهري بنگلي کي صوفا سيٽن، المارين، غلمن غاليچن کي ڏسي ڪري هن جو دماغ خراب ٿي ويو ته شايد تپيدار مختيارڪار کان مٿي آ. سو اهي ويچارا اسان جا دوست به هن مختيارڪار جون زالون. انهن ويچارن کي به خبر ڪانهي ڪا ته نور جو عهدو مٿي يا بشر جو عهدو مٿي. ظاهر ۾ جيئن ننڍڙو ٻار، ڪو اڻ پڙهيل ماڻهو، بشر ڀلو يا نور ڀلو؟ هر ڪو ته چوندو يار نور ته ڀلي شيء آهي، بشر خراب آهي. بشر معنيٰ مٽي، نور ته ڀلي شيء آهي. نور گهٽ آ بشر کان. بشر جو عهدو نور جي عهدي کان مٿي آ. تنهنجي ڪري ته شيخ سعدي رحمة الله عليه فرمايو، نادان دوست کان اهو داناء دشمن ڀلو آ. هي به نبي سائين جا نادان عاشق جو نبي سائين جو جيڪو عهدو بشريت وارو مٿيون عهدو هو اتون لاهي ڪري هيٺيون عهدو ٿا ڏين. جيڪڏهن نبي سائين کي اسان عالم الغيب جو عهدو ڏيون ته اسان جو نبي عالم الغيب هيو، پوء ته قرآن تئون هٿ کڻڻو پوندو، پوء جبريل ڇو آيو، پوء وحي جي ڪهڙي ضرورت؟ جڏهن نبي سائين کي هر شيء جي خبر هئي ته پوء جبريل به نه اچي ها، وحي به نه اچي ها. پوء قرآن جو انڪار، وحي جو انڪار، رسالت جو انڪار. جيڪي نبي سائين کي عالم الغيب جو عهدو ٿا ڏين، اهي قرآن جا منڪر، اهي وحي جا منڪر، اهي جبريل جا منڪر، اهي رسالت جا منڪر. عالم الغيب جو عهدو جيڪڏهن نبي سائين کي ڏينداسين ته نبي سائين جو شان وڌيو نه بلڪه نبي سائين جو شان ته گهٽجي ويو. حاضر ناظر جو عهدو نبي سائين کي جيڪڏهن حاضر ناظر جو عهدو ڏجي ته اهو نبي سائين جو شان وڌيو يا گهٽيو؟ ته هر جاء تي نبي آهي. حاضر غلام ٿيندو آ، حاضر نوڪر ٿيندو آ، حاضر مريد ٿيندو آ، حاضر شاگرد ٿيندو آ، مسلمانو نبي کي حاضر نه ڪبو آ، بلڪه نبي جي در تي حاضري ڀرائبي آ. جيڪڏهن نبي سائين هر جاء تي حاضر ناظر ته پوء لاڙڪاڻي ۽ مديني ۾ فرق ڪهڙو ٿيو؟ مان توهان کان پڇان ٿو لاڙڪاڻي جو شان مٿي يا مديني جو؟ ڇو؟ مديني جو شان ان جي ڪري بلند ٿي ويو ڇو ته مديني جي گهٽين ۾ منهنجي محبوب جا قدم مبارڪ لڳا هن. لاڙڪاڻي جي جلسي ۾ لاڙڪاڻي جي گهٽين ۾ به جيڪڏهن نبي سائين اچن ته پوء ته مديني ۽ لاڙڪاڻي ۾ فرق ئي ڪونه ٿيو. انهيء جي ڪري حضرت امام مالڪ رحمة الله عليه پوري زندگي مديني ۾ رهيو پر پوري زندگي مديني ۾ جتي ڪانه پاتائين. شاگردن ۽ مريدن چيو، سائين توهان جتي ڇو نه ٿا پايو؟ حضرت امام مالڪ رحمة الله عليه روئي ڪري چيو، مان انهي شهر ۾ جتي ڪيئن پايان جنهن شهر جي گهٽين ۾ منهنجي محبوب جا قدم مبارڪ لڳا هن. ڪري بلند ٿي ويو، ڇو ته مديني جي گهٽين ۾ منهنجي محبوب جا قدم مبارڪ لڳا. حضرت مولانا محمد علي جالنڌري رحمة الله عليه فرمائي ٿو، جڏهن اسان مديني پاڪ وياسين، ماني کائي جو بس ڪئيسين ته هڪڙو ننڍڙو ٻار اچي مٿئون بيٺو. چي مولانا مون کي بک لڳي آهي ماني مون کي ڏيو. حضرت مولانا محمد علي جالنڌري رحمة الله عليه جي اکين مون پاڻي وهي آيو ته جنهن يار جي صدقي اسان کي عزت ملي. اڄ انهي نبي سين جي شهر جو ٻار وري اسان جي بچت ماني کائي اهو مناسب ناهي. فرمايائون پٽ تنهنجي لاء نئين ماني گهرايون ٿا. پوء ٻي ماني گهرائيسون ان کي کارائيسون. پوء جيترا ڏينهن اسان مديني ۾ هياسين اهو ننڍڙو ٻار اسان سان گڏ ماني کائيندو هو. جڏهن مديني مون وڃون پيا ته مان ان ٻار کي چيو، پٽ جيڪڏهن تون اسان سان پاڪستان هلندين، تنهنجي ٽڪيٽ جو خرچ اسان تي، تنهنجي تعليم جي ذميواري اسان تي، توکي روزگار به وٺي ڏينداسين، توکي شادي به ڪرائينداسين. ته ان ننڍڙي ٻار روئي ڪري چيو، مولانا توهان جي ملڪ پاڪستان ۾ تعليم جو مسئلو به حل ٿي ويندو، روزگار جو مسئلو به حل ٿي ويندو، شادي جو مسئلو به حل ٿي ويندو، پر توهان جي ملڪ پاڪستان ۾ هاڙو روزو ڪٿي ملندو؟ چي هاڙو روزو ملندو؟ مولانا روئي ڪري چيو، پٽ اسان جي پاڪستان ۾ هر شيء آهي پر هاڙو روزو پاڪستان ۾ ڪٿي ملندو؟ اڄ ته جيڪو به اسان جو ڪو بزرگ ڪو پير مري ٿو ته بسترين کي ٽڪيٽون ڏئي ڪري موڪليون ٿا مديني ۾ ته نبي سائين جو روزو ڏسي اچو اهڙو روزو هتي ٺاراڻو نبي سان مقابلو اسان کي طاقت ناهي. خدا جي ذات جو قسم آ جيڪڏهن شريعت ۾ ڪا الله واري جي مٿئون قبي ٺاهڻ جي اجازت هجي ها اسان ديوبندي پنهنجي مرشدن جي مرشد حضرت سائين حماد الله هاليجوي رحمة الله عليه جي مٿئون سون ۽ چاندي جو قبو ٺاهرائي سگهون پيا. اسان پنهنجي مرشد حضرت سائين ٻير وارن رحمة الله عليه جي مٿو سون ۽ چاندي جو قبو ٺاهرائي سگهون پيا. اسان سڃا ڪونه هون الحمدلله الله سڀ ڪجهه ڏنو آ. اسان جي ڪنڊياري تي مدرسي جو ماهانه 3 لک رپيا خرچ آ. پني سني اسان اهي توهان جي ٻچن کي تعليم، لٽا ڪپڙا، تيل صابڻ جو التظام ڪيون ٿا. اسان جي سائين ڊاڪٽر صاحب خالد محمود جي مدرسي جو ماهانه 6-7 لک رپيا خرچ آ. ڪراچي جي مدرسي دارالعلوم جو 50-60 لک رپيا خرچ آ. اسان ايترا لکين رپيا خرچ ڪيون ٿا، ڇا اسان وٽ ايتري طاقت نه هئي جو پنهنجي مرشدن جي مٿون ڪو قبو ٺهرايون ها؟ طاقت آهي، پر اسان جو عقيدو آ ته اسان جو نبي به هڪڙو ته نبي جو روضو به هڪڙو. جي نبي سائين جي نبوت ۾ ڪو شريڪ ناهي ته نبي سائين جي روضي ۾ به ڪو شريڪ ناهي، نبي به هڪڙو ته نبي.